ردت اخباري على ما تحبين، لا تنشدين الا عن اخر جروحي، قولي عسى ما شر يا شاغل العين، واقول لا ما غير قلبي وروحي، مالت بي الدنيا مثل ما تشوفين، واهتزت ارجاي وتهاوت صروحي، لولا الوطن غالي وانا بين الغالين، اعلنت عيش بهالجزيرة نزوحي، رحيل للمجهول ما ادري على وين. عسى وابل السحاب اللي مزونه بالشمال قروب، على ديرة هل العلم اليقين الفجر يساقي، تسوق حاجة قبله وتعطيه الجنوب وقوف، لما يضفي ويمشي كل وادي بأمر خلاقي، ديار من غلا سكانها عندي ما عاد اشوف ديار غيرها، لان الغلا متمكن اعماقي، جهل حبهم متمكن مني بوسط الجو، هذا لا قادة المجد تلد شمس الاشراقي، يوم الكفار في مكة لفتح البيت جاهلوا، فرس الرمح والخنجر وتقطع الارماقي، بفعل يمن المسلم بوسط البيت يوم يطوف، رجال من رجال مجدها فعل ولا باقي، لقادات المسلمين الولا تاريخ معروف، بن محمد رسول الله لا خدم مسجده باقي، مع صفوة عباد الله وله نمره صفوف صفوف، صلاة الله على محمد عدد ما نضب الراقي، رسول الله للأمة بحق ما عليه كسوف، وآله والصحابة كلهم في وسط الأحداقي، مع كل القبايل بالجزيرة طيبنا منصور، وبين أهل الجزيرة كلهم للطيب مزراقي، وانا لي ثمان ليالي وانا للجزال احوم، بين الصبح وانا قضي الليل على ساقي، اعتق من جزال كانها فلز الذهب مصروف، لاجل تطلع على قدر المقام الشامخ الراقي، ليا ورد الضعيف فوق عز الناجر مرشوف، اوردها على الجم الغزير وتشرب نياقي، مثل ما ترى دنيا قلقضها المرد المشيوخ، على هالباب من شافه يوصل دربها الساقي، اهلها تردع الظالم عن فعوله بحد سيوف، قضاة العدل بين الناس في قصاف الاعناقي، قبل يوم الجزيرة بالمخاطر عاشها محظوظ، قبل يضفي علىها العدل من ربي والارزاقي، وانا ذا الليل في ذكر الرجال ومجدها مكلوف، شيخ الشبل من مالك جهنه عن من ضاقي، من الشمس لا مسعد رجال.